سلام كوراتنا زي يوتيوب channel تخاتلتنا خميت تصنحوا نزوان زولكم حطرتن وانا ونحبريتات تحزلكم قريب لكم كساب مودات حبيركم تصنحوا فيلد مارشال برهان جولا تجراي تجنت قليلو حيلتا تجراي تانكتات مدفعنكم والنفرتي عطورن كم زحاو وانت سمعوا حجي اتزوبا او تلو خونتات انتهي كمت سلا زي فلت ان دالو لنا يلو قدامنت ان رئيم زرزر قداينا خون زغمزي لخلو مستقدامي منستر أبي أحمد زرارب كالي لوخنا وعديس أبابا كم استقعد تسمعوا بخالي وجن جيتاچ وردا بزعاء تتجراي عودو خيت خون تمسري تزول خيدان صحافو صحفن ازرق حلو نزون حزنا لنا مرحت فانو زمن كاسي نحلفت بالصقنا تخلل صاوعي تقريبو قدامي منستر أبي أحمد يصلعكم يفنفنكم من كبل ونقليطو كتسمعوا ويخم እቲ ጀነራል ጣልቃ ካኣቱ ከም ዝግደድ ገሊጹ ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ጣልቃ ዝኣቱ ኣብ ጉዳይ ኤፈርቲዩ ተወሳኸለና ግብጺ ብዛዕባ ግድብ ህዳሴ ጋዛን ዘቀረበለ ሓሳብ ከም ዝነጸገቶ ተገሊጹ ካይሮ ብዛዕባ ጋዛን ግድብ ህዳሴ ኢትዮጵያን ኣሜሪካ ዘቀረበቶ ናይ መሃብ ሓሳብ ነጽጋቶላ ናብ ሰሜን ሱዳን ክሰግሩ ዝፈተኑ ልዕሊ 17 ተመዛበልቲ ህይወቶም ከም ዝሓለፈ ተሰሚዑ ኩብራትን ተኸታተልትና ብርክት ዝበሉ ሓደሽቲ ሓበሬታታት ንወጽኦም ኣለዉ ከም ሰዕብ ከስምዐኩም እያ ሓቢርና ንከታተል ኩብራት ተኸታተልትና ብርክት ዝበሉ ሓበሬታ ናብ ዩቲዩብ ምጽዓኑ ኣቐዲሙ መልእኽቲ ወይ ድማ ኖቲፊኬሽን ንኽበጽሐኩም ዜናታት ብእዋን ንኽትከታተሉ ነዚ ዩቲዩብ ቻናል እዚ ሰብስክራይብ ምግባር ናይ ደወል ምልክት ምጥዋቕ ኣይትረስዑ فيلد مارشال برهان جولا تجراي تجنتقليلو حيلتات تجراي تانكتاتن مدفعن كمون صار نفرت طوارن كم زحاوون تسمعوا حجي اتزوا زلو خونتات انتي كمت سلازي يفلط اندالو لنا يلو بزعوا تجراي زغورو مدره امرخه بزهان بلطغنا زي تلققن بخالي منجد تقريطو زوص ناي وغ سغات زلو مدره ازرارو خوينلو اب زغروا معلتات اب ادما اب ادراش قلما اباغادا اتو شملس اب ديسان سبحات نغا تقيسو صلاي زولم حيلتات محرا العلو مزوم ايثيوبيان تصرحو اورومي ايثيوبيان كم قدم إلو نيرو قدامي منسترون أقدموا أبارلما بزعبها تجراين إرتران العلو توجه ناي تكنولوجي وجه خمس خون متنقع يرسعن لومي أبجما استرخو فيلد مارشال برهان جولا دما سلام زفتحوا أطوار العلكم أو استفال عليه خابتات إذا هاجرز لكم حلتات إلكم هاو إلهم نسراويت حرنة أروم أول لجا كم استدم سسن جليسهم مدى رسميهم كوقت إلزل علو قداي تسراويت كابزخنا أنفت زمتة تون كل مكات أو أون مرجات خمزلو خقول تخلو زلنا يوان حجيز فتر نجر بزي فلت درجة سلزبت زوللو እዩ ካብቲ ሓደ ዝተዛረበ መደረ ድማ እቲ ዞባ ጸገም ኣለዎ ስለዚ ከም ሃገር ክንዳሎ ክለና ሓደ ካብቶም ክንዳለወሉ ዘለዎ ምክልኻል እዩ እንታይ ከም ዝመጽ ይንፈልጥን ኣደውና ዓጺፍና ይንቕመጥን ስለዚ ሰራዊት ንዳሎ ድልዋት ንግበር እዞም መደረታት ኣመራኸው ብዙሃን እቲ ምሕዳር ዝቀረቡ እዮም ይኹን እምበር ኣመራኸው ብዙሃን እቲ ምሕዳር ክሳብ ሕዚ ጸብጻብ እናዳለው ግዜ ዘይተመሓላለፈ ግን ብኻሊእ መንገዲ ተቐሪጹ ዝወጸ ብዛዕባ ትግራይ ዝምልከት መደረ ፊልድ ማርሻል ኣዘራራቢ ኮይነሎ ካሊ ሓደ ክፋል ካብቲ زارو مدرد ما مرحت حوحات قدفو أبارلما قدفو تباهلكم اقرخم أكو تباهلكم نحنا ونزي نمكر قدفو نابلناكم ناسمين ازمتيكم كابو دحريو مكرا وريدو قدفو لنا إلكم نتقراي حديقنا لكم وطينا تخطي لكم نامتيكم مكرا وريدكم يا أكل حجي نابدردر تملسو نابلناكم كاب سمين شوا تقراي مساعتهم أحفرنا لكم 10 تغلت سراويت مسريتكم اندقانا سالسايزور جيجا سريحكم بود ما تغطقيتكم نابريتورا يخدكم اتزحا أخمو تانكن مدفعن اختاركو لكم أب إثيوبيا تانكن مدفعن زعاطق خلل يلن تجراي أكل فيدريشنيا تجراي تانكتاتن مدفعن كتعطق اتخيل تجنت إلى خطوة خلايا نمجنت ألدما حيلي يدلن أجاو حق منجستلو بوغيدو نت تانكن مدفعن أركو أرانا فرت طوارنا ركو زحلفة زركوكم ولا نزجن حاويكم وتصنحكم حجي بغبغ تبلون لكم أركو اتزعكوكم عطق بريتوريا نبدي أركاتو سلز اتوو تمازابل تخملسو تحاورو سقط جبرو ملس هيولكم إن وطاقم دما أميدي أي تدنفعو اتي تدنفعوه مخري سمعوا دوبلوه عرفوا حجون عرفوا نراوعي جزي عرفوا اتودوا قبلنا اتتجددكم تجوروا نجر مسهجركم تزارروا ودقوه فيلد مارشال لحرس مع بريتوريا تمازابلتي جزءاتن ناي مملاس حلفنت ناي فيدرال منجست خمس خانة زنقعوا يمثل تغلالي إتمال جورشون مسراويت نبدي أركات تخولو اتستجمر تجارب سنك جنزب حسرة ناي زقلقلوه سرعة كم استقوات تزفلت أي مسلون تمازابلت خملسو تغط جبر خولو نحم شاي كرمتي أبشرارو أكلنا زويل سلفي أواج وجه تبهيلو عم مدرخ بلصقنا موسادو ناتو لجسوتو لازحاتو يمسلون بحفشا قدفو اي تدنفع زبل سقات زلو مدرهم امراخو بزهان بلصقنا كساب حج زي تزرغح بخالي منقد غزرغح مغوارو مزرارو خوينو قصيللو
እዚ ከምዚ ኢሉ ከሎ ምስ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ዘራረቡ ካሊእ ልኡኽ ናብ አዲስ አበባ ከም ዝተጓዓዙ ተሰሚዑ። አቶ ጌታቸው ረዳ ድማ ትግራይ ዓውደ ውግእ ኩናት ከይትኸውን ተመስሪቱ ዝበሉ ኺዳን ብምልካት ጽሑፈ ዘርጊሑ። ኣብ ልዕሊ ትግራይ ቀዳማይ ሚኒስተር ሓድሽ ናይ ውግእ ጻውዒት ኣብ ሰምዑ ንጽባሒቱ ዝካየድ ናይ ሽምግልና ጉዕዞታት ቀጺሎም። ኣብ መንጎ መቐለን አዲስ አበባን ኣቐዲሞም ዝነብሩ ናይ ሽምግልና ጉዕዞታት ዝርርባትን ብዝርዝር ከም ጸብጸብና ዝዝከር እዩ። ኣቦታት መንበሪ ሰላም ትግራይ እውን ናብ አዲስ አበባ ተጓዒዞም ምስ ቀዳማይ ሚኒስተር ከም ዝተራኸቡ ምግላጾም ኣይርስዕን። ሕጂ ኣቦታት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ክልል ትግራይ ምስ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድን ንምዝራብ ናብ አዲስ አበባ ምጓዓዞም ተፈሊጡ። ዝተዓረቁ ብጣዕን እዮም ዝብል መሪሕ ቃል ኣብ ሰማያዊ ባንዴራ ጽሒፎም ኣብ ልዕሊ እቲ ናይ መጽሓፍ ቅዱስ ጥቕሲ ጻዕዳ ርግቢ ተቐሚጦም እቶም ኣቦታት ቀንዲ ዕላማ ጉዕዞ ብዛዕባ ሰላምን ንምዝራብ ቀጻሊ ሰላም ክረጋገጽ ኣብ ዝከኣለሉ ኩነታት ንምምያጥን ከም ዝኾነ ገሊጾም። እዚ ከምዚ ኢሉ ከሎ ንክልል ትግራይ ናብ ካልእ ውግእ ከይተኣቱ ጻዕርታት ኣብ ዝቐጸለሉ እዋን አቶ ጌታቸው ረዳ ኣብ ናይ ውልቀ ገጽ ዘመሓላለፉ መልእኽቲ ኣዘራራቢ ኮይኑ እቲ ኣማኻሪ ፕሬዚዳንት ብልጽግና ንትግራይ ዓውደ ውግእ ንምግባር ዝተመስረተ ኺዳን ብዘውትር ኣጸዋውዓ ጽመዶ ዝፍለጥ ኣካል ኣልዒሉ። እዚ ኣጀንዳ ንትግራይ ዝወፅእ ዓላማ ጸላኢ ንምግባር ንመራሕቲ ኤርትራ ሰላም ካብ ምፍጣር ወጻኢ ካሊእ ዕላማ ኣይነበሮን ኢሉ ድሕሪ ጉጅለ ዝበሉ ኣካል ንምውቃስ ኣብ ዝጸሓፎ ጽሑፍ ካብኡ ንድሓር ንመራሕቲ ኤርትራ ዝተወሃቡ ቅድመ ኩነታት እቲ ድርድር እንተተዓዊቱ ናብ ምዕራብ ትግራይ ዝኾነ ዓይነት ምንቅስቓስ ከም ዘይህሉ ኣጀንዳ ትግራይ ተዛዚሙ ከም ዘይለዓል ስምዕ ኣልጀርስ ሙሉእ ብሙሉእ ተቐቢሉ መንእሰያት ከም ዘይስልጥኑ ንዲፕሎማታትን መራሕቲ ሕወሓትን ብዙሕ ገንዘብ ንምኽፋል ድልዋት ከም ዘይኾኑን ከም ፖለቲከኛ ናይ ዘመናት ልምዲ ዘለዎም ትክክለኛ ውሳነ ከም ዝውስኑን ይኣምን እየ ክብል ይቕጽል። ነቲ ድሕሪ ጉጅለ ዝበሎ ብስም ዘይተቆሰ ኣካል ሕጂ ኣብ ከቢድ ቅልውላው ኣትየሎ ክብል ካብቲ ቅልውላው ንምውፃእ ዘውፅኦ መደብ ናይ ደቡብ ምብራቕን ደቡባዊ ትግራይ ወታደራዊ ወፍሪ ብምኽፋት ካሊእ ቅልውላው ምፍጣር ከም ዝኾነ ዘለዎም ዓቕሚ እውን እዚ ከም ዝኾነ ገሊጹ። ንትግራይ ናብ ዘይበርድ ቅልውላው ይመርሕዎ ኣለዉ ክብል ነዚ ጉጅለ ዝወንጀለ አቶ ጌታቸው ነዚ ኣካልን ላዕለዎት ሓለፍቲ ሰራዊትን ንህዝብና ኢና ኣብ ዝብልሉ ህዝብታት ውግእ ይውጀለው ኢሉ። ነዚ ኩሉ ዕንወት ቀንዲ ተሓታቲ እቲ ድሕሪ ጉጅለ ጥራይ ዘይኮነስ ላዕለዎት ወታደራዊ መኮንናትን ልዕሊ ኩሉ ድማ እቲ ፕሬዚዳንት ላዕለዋይ ሓላፊ ግዝያዊ ምሕዳር ምዃኑ ክዝንጋዕ የብሉን ክብል ጽሑፉ ዛዚሙ። መራሕቲ ፋኖ ዘመነ ካሴን ሓላፍነት ብልጽግና እቲ ክልል ጻውዒት ኣቕሪቡ። ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ይጸልኣኩም ይፍንፍነኩም ክብል ገሊጹ። ትማሊ መራሒ ፋኖ ንመራሕቲ ፋኖ መቕታል ዝብል ስምሪት ብዝተኣሳሰረ ኣብ ዝቐረባ ግዜ ኣብ ልዕሊ መራሕትና ተኸፊቱ ነይሩ ዝበሎ ብቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ዝተመርሐ ዝብሎን ወፍሪ ብዝምልከት መብርሂ ሂቡ ነይሩ። ኣብቲ መብርሂ ኣብቲ ወፍሪ ብበዝሒ ዝሞቱ ዘለዉ ኣባላት ሚሊሻን ኣድማ ብተናን ምዃኖም እውን ኣረጋጊጹ። ንሓይልታት ፋኖ ክጽንበሩ ጻውዒቶም ኣመሓላሊፎም ከም ዝነበረ ይርስዕን። ሕጂ ድማ ብስም ዝጠቐሶም ገለ ኣመራርሓ ብልጽግና ኣምሓራ ሓዊሱ ንኣመራርሓ ብልጽግና እቲ ክልል ዝብል ጽሑፍ ዘርጊሑ ኣብኡ አብይ አሕመድ ንበዓል ስልጣናት ብልጽግና ኣምሓራ ኣይጸልኦምን ይፍንፍኖም እዩ ክብል ገሊጹ። ንገዛእ ርእሱ ህዝቢ ዘይኮነስ ባተሌ ባንዳ ንግዚኡ እንተጨኒቑ ኣድጊ እንተለጊጦሙሉ ፈረስ ገይሩ ከም ከፍትን ተነዲዩ ወንበር መን እዩ ዝኸብሮ ዝብል ምስላ ብምጥቃስ ነዚ ብዝመርሖ ሓይልታት ፋኖ ክጽንበሩ ጻውዒት ኣቕሪቡ። ነዚ ምኽንያት ዝኾኑ ኣቐዲሙ ንኣባላት ሚሊሻታትን ኣድማ ብተናን ዝተመሓላለፈ ጻውዒት ስዒቡ ኣብ ነፍሲ ወከፍ ማዓስከራት ዝፈጠሮ ጽልዋ ስዒቡ ከም ዝኾነ ገሊጹ። ጀነራል ጣልቃ ከኣቱ ከም ዝግደድ ገሊጹ። ፕሬዚዳንት ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ጣልቃ ዝኣቱ ኣብ ጉዳይ ኤፈርት እዩ። ትካል ህዳሴ ትግራይ ኤፈርት ትካላት ኣብ ክልል ትግራይ ብዝተፈጠረ ፖለቲካዊ ፍልልይ ግዳይ ኮይኖም ኣለዉ ክብሉ ፕሬዚዳንት ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ገሊጾም። በዚ ምኽንያት እዚ ሳልሳይ ወገን ጣልቃ ከኣቱ ዝገብሮም እናሰፍሐ ዝኸይድ ከቢድ ሓደጋ ከም ዝፈጠረ እውን ገሊጾም። ንዝቐረበሎም ሕቶታት መልሲ ክህቡ ኣለዎም። ኤፈርት ኣብ ክልል ብዝፈጠረ ፖለቲካዊ ፍልልይ ስለዚ ንህዝቢ ክብል ግዝያዊ ምሕዳር ጣልቃ ከኣቱ ይግደድ እዩ ኢሎም። ኣብ ኤፈርት ዝፍጠር ፀገም ስዒቡ ጉዳይ ብሕጊ ክረአ ምቕራቡ ጠቒሶም። እዚ ብኽፋል ደረጃ ንጉዳያት ክጋዶ ከም ዝኽእል ገሊጾም። ነቲ ትካል ዘጋጠሞ ፀገም ኩሎም ወገናት ብላዕለዋይ ህዝባዊ ሓላፍነት ንምዝራብ ብትዕግስትን ክፈትሕዎ ከም ዘለዎም ኣተሓሳስዮም። እዚ እንተዘይኮይኑ ግን ንጥቕሚ ህዝቢ ክብል ግዝያዊ ምሕዳር ዘለዎ ሓላፍነት ኢዱ ብምእታው ክፈትሖ ከም ዝግደድ ኣፍሊጦም። እዚ ዝበሉ ናይ ሕወሓት ሊቀመንበር ደብረጽዮን ገብረሚካኤል ዝርከብዎም ብኣዲስ ኣለም ባሌማ ዝምራሕን ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት 2017 ዓ.ም ኣኼባ ኣካይዱ ኣመራርሓ ትእምት ዝበሃል ኣካል እገዳ ምግባሩ ድሕሪ ምግላጹ እዩ። እቲ ሕጋዊ ቦርድ ኣመሓዳደራ ኤፈርት ምዃኑ ዝገልጾ ዘሎ ብኣቶ ቴድሮስ ሓጎስ ዝምራሕ ኣካል ብወገኑ ቢሮ ፍትሒ ትግራይ ዘመሓላለፈ ውሳነ ብምንጻግ ኣብ ክልተ መዓልታት ዝተኻየደ ህጹጽ ኣኼባ
حجز تحسن تحت إفرت زركب تكالات نفزخ في قلولاو زأتو أكايدا خمزغونا قلتو أولات بورد إفرت إنا زبولو سوات بوغنم نبريزيدنت جزيهم محدار جنرال تادس وردن نخالوت أكالاتن أو صحاف وملأختي اتبعتو تدروس حاجوس مرح بورد نولك أو روحة اتتكال يتكمل اللو خبل وغيسهم ناي مشامن مشارن حلفنت نابيت مخري خمزغونا زقلتو اتم سبات تدروس حاجوس بينو مكونن تسقاي برهن تخلوين سفان بسم تقيسهم نإفرت نتسارة تقراي تقواراوي وعلو خمزلو قلتهم ግብፂ ብዛዕባ ግዳሴ ህድብ ጋዛን ዘቀረበላ ሓሳብ ከም ዝነፀገቶ ተገሊጹ ካይሮ ብዛዕባ ጋዛን ህዳሴ ግድብ ኢትዮጵያ ኣሜሪካ ዘቀረበቶ ናይ መሃብ ሙሳድን ሓሳብ ነፂጋቶ ኢላ ተባሂሉ እቲ ሓሳብ እስራኤል ንህዝቢ ጋዛ ናብ ራፋሕ ንምጋዓዝ ካይሮ ደገፍ ክትህብን ኣብ ክንድኡ ድማ ኣሜሪካ ኣብ ክርክር ግድብ ህዳሴ ኢትዮጵያ ወሳኒ ጣልቃ ኣታውነት ክትገብርን ዝሓትት ከም ዝነበረ ላዕለዋይ ዲፕሎማስያዊ ምንጭታት ግብፂ ንኣል ዓረብ ኣል ጀይድ ገሊጾም ሓደ ዲፕሎማሰኛ ግብፂ ንኣል ዓረብ ጀይድ ከም ዝገለጾም ምሕዳር ትራምፕ ብሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ኣሜሪካ أبيلو أو قداي قداسي هدب زلو كركر المفتاح وسان طالقا أتاونت زبالو حساب قريب نيرو أو كندو قبطي بمليونات زقطرو فلسطينيان سدتنياتات أو تقادو رافح أو زركو معسكر نمصنح نسم إسرائيل كترقف نيروا الدبلومات كم زغلص حلفت كايرو اتمدب فلسطينيان دو سغيروم نا قبط خاطو زغدت قوم تغيروم يرايو كاب زقرا معلتات موساد فلسطينيان سدتنياتات أو إثيوبيا حويسو نامتياش مدبنا أمريكا مقراو يرسعن ناو سمين سودان كسوغرو زفتنو لعل 17 تمازابلتي هيوتهم كم زحلفت سمعوا كاب كفله هاجر سمين دارفول أو كفله هاجر سمين عدي باي أو زبال بوتا وقعز زنور 17 سودانيان تمازابلتي عبرخ هيوتهم كم زحلفوا زغلصو كوميشن سو حاجز سمين سودان ايو كوميشنر ات كوميشن 10 دقيقه انستيو 10 سست هصانات زركبهم هيوتهم استرفوا دما نا هوسبيتال المقعز سرح خم زكايدو غليصهم اتم بهيوت زلو سوات زلوهم سنا امراو خنتات اسكاف سلازخونه دغفن فولي كنكنن خغبرلهم صاوعي تقريبا فولي حالتات دقف أو لعليهم زوردو متقعتي بأشحات زقطرو سلاميان سبات ناب سمين كفانقل مخنيات كوينو لو خبل اتو كوميشن قليتو كل تستمقل السودان أمونغو سودانيان حالتات هتوص دقف بزكايدو زلوغ كبيد سو أو قلولاون كوراتن نايزا يوتيوب channel تخطلتنا لو ما عنتزولكم حطرتن وانا حوريتات زيهم مسل نيرم سلام